چىڭخۇا ئۇنىۋېرسىتېتى بۈگۈنكى كۈندە جۇڭگودا كۆلىمى ئەڭ زور، سۈپىتى ئەڭ ياخشى، مۇھىتى ئەڭ گۈزەل ئۇنىۋېرسىتېتلارنىڭ بىرسى بولۇپ قالدى. يازغۇچى بىڭ شىن، جۇنۇ چاڭلار دەل مۇشۇ مەكتەپتە ئوقۇغان يازغۇچىلار ئىدى. گومىنداڭ ھۆكۈمىتى تەيۋەنگە كۆچۈپ كەلگەندىن كېيىن، يەندا ئۇنىۋېرسىتېتى شياڭگاڭ تارمىقى شياڭگاڭ ئۇنىۋېرسىتېتى زۇڭچى ئىنستىتۇتىغا قوشۇۋېتىلدى. بۇ مەكتەپنىڭ جۇڭگو قۇرۇقلۇقىدىكى بايلىقىنى ھۆكۈمەت ئۆتكۈزۈپ ئېلىپ، مەكتەپ بىنالىرىنى بېيجىڭ ئۇنىۋېرسىتېتىغا قوشۇۋالدى. 1952-يىلى مەكتەپ فاكۇلتېتلار تەرتىپكە سېلىنىپ، يەنجىڭ ئۇنىۋېرسىتېتى ئوقۇش توختىتىلدى. ئىككىنچى، چىلى ئۇنىۋېرسىتېتى 1864-يىلى قۇرۇلدى. بۇ مەكتەپنى ئامېرىكا، ئەنگلىيە، كانادا خىرىستىيان جەمئىيەتلىرى قۇرۇپ چىقتى. لاۋشى، چيەنمۇ، مايۈنشاڭ قاتارلىق يازغۇچى ۋە ئىلىم نوپۇزلىرى مۇشۇ مەكتەپتە ئوقۇغان ئىدى. بۇ مەكتەپنىڭ تېببىي پەنلەر كۈچى كۈچلۈك ئىدى. 1952-يىلى مەكتەپلەر تەرتىپكە سېلىنىپ، بۇ مەكتەپنىڭ فاكۇلتېتلىرى تارقىتىۋېتىلدى. پەنلەر، تۈرلەر بويىچە سەندۇڭ ئۇنىۋېرسىتېتى، سەندۇڭ دارىلمۇئەللىمىن، نەنجىڭ ئۇنىۋېرسىتېتى قاتارلىق مەكتەپلەرگە تارقىتىۋېتىلدى. كىچىك ئۈچىنچى، جىنلىڭ قىزلار مەكتىپى. جۇڭگودا تۇنجى بولۇپ قۇرۇلغان قىزلار مەكتىپى. بۇ مەكتەپنى 1915-يىلى ئامېرىكىنىڭ بەش دىنىي جەمئىيىتى بىرلىشىپ قۇرغان. مەكتەپنىڭ ئورنى نەنجىڭ شەھىرىنىڭ شەرقىي جەنۇبىي لىخۇڭجاڭ باغچىسىنىڭ كونا ئورنى ئىدى. بۇ مەكتەپ 1930-يىلى جىنلىڭ قىزلار تەبىئىي پەنلەر مەكتىپى قىلىپ ئۆزگەرتىلدى. ياپونىيە قۇرۇقلۇققا چىققان مەزگىللەردە بۇ مەكتەپ 10 مىڭدىن ئارتۇق قىز بالىنى قوغداپ قالدى. ئامېرىكىلىق پروفېسسور ۋورتمەن بۇ يولدا زور تۆھپە ياراتتى. تۆتىنچى، جىنلىڭ ئۇنىۋېرسىتېتى. بۇ مەكتەپنى ئامېرىكا خىرىستىيان دىنىي جەمئىيىتى نەنجىڭ شەھىرىدە قۇرۇپ چىقتى. بۇ مەكتەپ بىرىنچى بولۇپ تىزىمغا ئېلىشنى تەستىقلاپ بېرىشنى ھۆكۈمەتكە ئىلتىماس قىلغان دىنىي جەمئىيەت مەكتىپى ئىدى. بەشىنچى، جون ئۇنىۋېرسىتېتى جۇڭگودا بىرىنچى بولۇپ قۇرۇلغان ئىنگلىز تىلىدا دەرس ئۆتۈلىدىغان، ھەقىقەت ۋە يورۇقلۇق بىلەن تەربىيەلەيدىغان مەكتەپ. بۇ مەكتەپ شەرقنىڭ خارۋاردى، يورۇقلۇق بىلەن دېگەن ئويغىنىش بىلەن تەربىيەلەيدىغان مەكتەپ. خارۋاردى، دىپلوماتلارنى تەربىيەلەيدىغان مەكتەپ دەپ ئاتىلاتتى. گومىنداڭ دەۋرىدە بىر قانچە بىرىنچىلىككە ئېرىشكەن مەكتەپ ئىدى. بولۇپمۇ تەنتەربىيە ساھەسى بويىچە تەربىيە بۇ مەكتەپ ھەممىنىڭ ئالدىدا تۇراتتى. ئالتىنچى، جېجياڭ ئۇنىۋېرسىتېتى خىرىستىيان دىنىي شىمالىي ئامېرىكىلىق پېشقەدەملەر جەمئىيىتى ۋە ئامېرىكىنىڭ جەنۇبىدا قۇرۇلغان پېشقەدەملەر جەمئىيىتى بىرلىشىپ خاڭجۇ شەھىرىدە قۇرغان مەكتەپ ئىدى. بۇ مەكتەپ 1952-يىلى تەرتىپكە سېلىنىپ، فاكۇلتېتلار، پەنلەر تۈرى بويىچە فۇدەن ئۇنىۋېرسىتېتى، جېجياڭ ئۇنىۋېرسىتېتلىرىغا تارقىتىۋېتىلدى. جېجياڭ ئۇنىۋېرسىتېتى شۇنىڭ بىلەن غايىب بولدى. يەتتىنچى، لىڭنەن ئۇنىۋېرسىتېتى. ئامېرىكا خىرىستىيان دىنىي پېشقەدەملەر جەمئىيىتى 1888-يىلى گۇاڭجۇدا قۇرغان. 1927-يىلى بۇ مەكتەپتە ئوقۇش توختىتىلدى. 1952-يىلى جۇڭشەن ئۇنىۋېرسىتېتىغا قوشۇۋېتىلدى. سەككىزىنچى، خۇاشىخې ئۇنىۋېرسىتېتى. 1910-يىلى ئەنگلىيە، ئامېرىكا، كانادا ئۈچ دۆلەت خىرىستىيان دىنىي جەمئىيەتلىرى سىچۈەن چېڭدۇ شەھىرىدە قۇرۇپ چىققان. 1952-يىلى بۇ مەكتەپ تارقىتىۋېتىلدى. 2000-يىلى سىچۈەن ئۇنىۋېرسىتېتىغا، تەختە يېقىندىلا دېگەن گەپتە، سىچۈەن ئۇنىۋېرسىتېتىغا قوشۇۋېتىلدى. يۇقىرىقىلارنىڭ ئامېرىكىنىڭ مائارىپ ۋە مەكتەپ قۇرۇلۇشى جەھەتتە جۇڭگو قىلغان ياردەملىرىدۇر. ئەمدىلىكتىكى يەنە بىر ماۋزۇ، تۆتىنچى چوڭ ماۋزۇ، جۇڭگونىڭ فاشىزمغا قارشى ئۇرۇشىغا ياردەم بېرىش. 1941-يىلى 7-ئايدا ئامېرىكا ياپونىيەگە نېفىت ئېمبارگو سىياسىتى يۈرگۈزدى. شۇ ۋاقىتتا ياپونىيە 98% نېفىتنى ئامېرىكىدىن كىرگۈزەتتى. شۇنىڭ بىلەن ئېمبارگو ياپونىيەنى ھالاكەت گىردابىغا كەلتۈرۈپ قويدى. 1941-يىلى 12-ئايدا ياپونىيە ئامېرىكىنىڭ پېرل ھاربەر پورتىغا تۇيۇقسىز ھۇجۇم قىلدى. ئامېرىكا ياپونىيەگە قارشى ئۇرۇش ئېلان قىلدى. گېنېرال چېننادىت ئامېرىكا پىدائىيلىرىدىن ھاۋا ئارمىيەسى ئەترىتى تەشكىللەپ، بۇ ئەترەتكە ئۇچار يولۋاس دەپ نام بېرىپ، 1941-يىلى 8-ئاينىڭ 1-كۈنى بۇ ئەترەت رەسمىي قۇرۇلدى. 1941-يىلى 12-ئايدىن 1945-يىل 9-ئايغىچە ئۇچار يولۋاس ئەترىتى ياپونىيەنىڭ 2600 ئايروپىلانىنى ئۇرۇپ چۈشۈردى ياكى زەن توپ بىلەن پارتلاتتى. ياپونىيەنىڭ 44 دانە ھەربىي پاراخوتىنى چۆكتۈرۈۋەتتى، پارتلاتتى. 66700 نەپەر ياپونىيە ئەسكىرىنى يوقاتتى. جۇڭگو ئارمىيىسىنىڭ قوراللىنىشى قالاق ئىدى. ياپونىيە ئارمىيىسى شەرقىي شىمالنى دېگۈدەك ئىگىلەپ بولغان. جۇڭگونىڭ ئىستراتېگىيەلىك بېكىنىشى بۈس بولغان ئىدى. ئامېرىكا 1942-يىل 5-ئايدىن 1945-يىل 9-ئايغىچە تۆگىلوكسى ھاۋا يولى، ھالاكەت ھاۋا يولى دەپمۇ ئاتالغان يولنى ئېچىپ، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى مەزگىلىدە كۆلىمى ئىنتايىن زور، ئۇزۇن مۇددەت داۋاملاشقان ئىستراتېگىيەلىك ھاۋا يولىنى ئاچتى. بۇ يولغا ئامېرىكا جۇڭگو بىرلىشىپ 2000 دانە ئايروپىلان سالدى. توشۇغان ھەربىي لاۋازىمەت بۇيۇملىرى 730 مىڭ توننا بولدى. 33477 نەپەر ئادەمنى مۇشۇ يول ئارقىلىق توشۇدى. ئۇچقان سائەت ۋاقتى 150 مىڭ سائەت بولدى. نەنجىڭ ھاۋا ئارمىيىسى قەھرىمانلىرى قەبرىستانلىقىدا 2186 نەپەر ئامېرىكىلىق ھاۋا ئارمىيەسىنىڭ ئەسكىرىي قەبرىستانلىقى بار. دىققەت، ۋەتەندىشىم، نېمە دەيدۇ؟ ئامېرىكا مۇشۇنداق ياردەم قىلدى. فاشىزمغا قارشى ئۇرۇش دەۋرىدە مۇشۇنداق ياردەم قىلدى. بۇ تېخى كەمتۈك تەييارلانغان ماتېرىيال ئىكەن. تولۇق كۆرىمەن دېسەڭلار، رەقىبلەر ۋە ئىتتىپاقلاش تارىخى دېگەن كىتابتا مۇشۇ تۆگىلوكسى چوققىسى، تۈركمەنىستان، شىنجاڭ ئارقىلىق بەرگەن ياردەملەرنىڭ ھەممىسى تەپسىلىي سۆزلەنگەن. ھازىر ئامېرىكا فاشىزمغا قارشى، ياپونغا قارشى ئۇرۇش مەزگىلىدە مۇشۇنداق ئىشلىتىپ، ئاخىرىدا ئامېرىكىنىڭ ھەربىي ئايروپىلان ھەيدەيدىغان ئۇچقۇچىلىرىدىن دەيدۇ، 2186 نەپەر ئۇچقۇچى، ئامېرىكىلىق ئۇچقۇچى، ھاۋا ئارمىيە ئەسكىرىنىڭ قەبرىستانلىقى نەنجىڭ ھاۋا ئارمىيەسى جەڭچىلىرى قەبرىستانلىقىدا قالدى، شۇ يەرگە دەپنە قىلىندى دەيدۇ. دېمەك، ياپونغا قارشى ئۇرۇش دەۋرىدە جۇڭگو ئۈچۈن ئامېرىكا 2186 نەپەر ئەسكىرىنى قۇربان قىلدى دەيدۇ.